Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Khususan Ya Abdul Mukhid, Budi Mukhid, Ya Nawawi, Ya Zanasari, Ya Bicir-Biciran, khususan Ya Nuriman Mani, khususan Ya Hasan Duta Mutian, khususan Syekh Madul Kubra, khususan Wali Sama, khususipun Sunan Mantar, Sunan Gunang, Sunan Derajat, Sunan Kutu, Sunan Mulia, Sunan Kudu, Sunan Gunung Jati, Sunan Bani Joko, Syekh Maulana Mawud Ibrahim, khususan Apinya tinggal di Banten, berikan alat punya koin Banten khususan. Laki terhar waktu cawal, lambat waktu cawal punya kami mah. Dia mau lima kelang khususan. Dia mau nawet dia lima sun, kusnajib kusulik rapia khususan. Saya malah nama beri di pada berita saya perlu perlu. Sultan Agung dia Marzuki khususan. Syekh Hasim Asari khususan Kuskur Busmi khususan Dia Ciamat Dalan khususan Sunan Bayat Sunan Jereban khususan Anak Burung kita Tunggu di Jendan Kiamat khususan Yang sepuh kita Sakpamungga khususan Sandri-sandri Rauhutul Fatihah khususan Hajjad Hajjad Tidak Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Allahu la ilaha illa huwa al-hayyul qayyum. La ta'khudhuhu sinatun wa la nawm. Lahu ma fis samawati wa ma fil ardh.
من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم فالله خير حافظا وهو أرحم الراحمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم صل على روح سيدنا محمد في الأرواح وعلى جسده في الأجساد وعلى قبره في القبور وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون اللهم صل على سيدنا محمد كلما غفل عن ذكره الغافلون اللهم صل وسلم على سيدنا محمد النبي الأمي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته صلاة وسلاما لا يقصى عددهما ولا يقطع مددهما اللهم صل على سيدنا محمد عدد ما أحاط به علمك وأحصاه كتابك صلاة تكون لك رضا ولحقه أداء وعطيه الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعث اللهم المقام المحمود الذي وعده وجهه عنا ما هو أهله وعلى جميع إخوانه من النبيين والصديقين والشهداء والصالحين اللهم صل على سيدنا محمد وأنزل منزلا مكرما يوم القيامة اللهم صل على سيدنا محمد اللهم توجه بتاج العز والرضا والكرامة اللهم أعط لسيدنا محمد أفضل ما سألك لنفسه وأعط لسيدنا محمد أفضل ما سألك له أحد من حقك وأعط لسيدنا محمد أفضل ما أنت مسؤول له إلى يوم القيامة اللهم صل على سيدنا محمد وسيدنا آدم وسيدنا نوح وسيدنا إبراهيم وسيدنا موسى وسيدنا عيسى وما بينهم من النبيين والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين اللهم صل على سيدنا محمد وسيدنا آدم وسيدنا نوح وسيدنا إبراهيم وسيدنا موسى وسيدنا عيسى وما بينهم من النبيين والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين اللهم صل على سيدنا محمد وسيدنا آدم وسيدنا نوح وسيدنا إبراهيم وسيدنا موسى وسيدنا عيسى وما بينهم من النبيين والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين اللهم صل على أبينا آدم وأمنا حواء وصلاة ملائكتك وأعطهما من الرضوان حتى ترضيهما وجزهما اللهم أفضل ما جازيت به أبوهما وولديهما اللهم صل على سيدنا جبريل وسيدنا ميكائيل وسيدنا إسرافيل وسيدنا عزرائيل وحملة العرش وعلى الملائكة والمكرمين وعلى جميع الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين اللهم صل على سيدنا
جبريل وسيدنا ميكائيل وسيدنا إسرافيل وسيدنا عزرائيل وحملة العرش وعلى الملائكة والمقربين وعلى جميع الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين. اللهم صل على سيدنا جبريل وسيدنا ميكائيل وسيدنا إسرافيل وسيدنا عزرائيل وحملة العرش وعلى الملائكة والمقربين وعلى جميع الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين. اللهم صل على سيدنا محمد عدد ما علمت وملء ما علمت وزنة ما علمت ومداد كلماتك. اللهم صل على سيدنا محمد صلاة موصولة بالمزيد. اللهم صل على سيدنا محمد صلاة لا تقطع أبدا ولا تبيد. اللهم صل على سيدنا محمد صلاتك الذي صليت عليه وسلم على سيدنا محمد سلامك الذي سلمت عليه وزده على ما هو أهله. اللهم صل على سيدنا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا وزده عنا ما هو أهله. اللهم صل على سيدنا محمد بحر أنوارك ومعدن أسرارك ولسان حجتك وعروس مملكتك وإمام حضرتك وطراز ملكك وخزائن رحمتك وطريق شريعتك الهدى الذي دين توحيدك إنسان عين الوجود وسبب في كل موجود عن أعيان خلقك متقدمين نور ضيائك صلاة تدوم بدوامك وتبقى ببقائك لا منتهى لها دون علمك صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك وعدد ما ذكرك به خلقك فيما مضى وعدد ما هم ذاكرونك به فيما بقى في كل سنة وشهر وجمعة ويوم وليلة وساعة من الساعة والشم ونفس وطرفة ولمحة من الأبد إلى أبد وآباد الدنيا وآباد الآخرة وأكثر من ذلك لا يقطع أوله ولا يفقد آخره. اللهم صل على سيدنا محمد على قدر علمك فيه. اللهم صل على سيدنا محمد على قدر عنايتك به. اللهم صل على سيدنا محمد حق قدره ومقداره. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على درجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم صل على سيدنا محمد صلاة رضا وارض عن أصحابه رضا. اللهم صل على سيدنا محمد السابق للخلق نوره ورحمة للعالمين ظهوره عدد ما مضى من خلقك وما بقي وما سعي منه وما شقي صلاة تسبق العدى وتحيط بحد صلاة لا غاية لها ولا منتهى ولا انقضاء صلاة دائمة بدوامك وعلى آله وصحبه وسلم تسليما مثل ذلك. اللهم صل على سيدنا محمد الذي ملك قلبه من جلالك وعينه من جمالك وأصبح فرحا مؤيدا منصورا وعلى آله وصحبه وسلم تسليما والحمد لله على ذلك. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد أوراق الزيتون وجميع الثمار. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما كان وما يكون وعدد ما أظلم عليه الليل وأضاء عليه النهار. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى
ala alihi wa azwajihi wa dhurriyyatihi 'adada anfasi ummatihi Allahumma bi barakati salati 'alaihi ja'alna bi salati 'alaihi min al faizina wa 'ala hadhihi min al waridin asy-syaribin wa bi sunnatihi wa ta'atihi min al 'amilin wa la tahul bainana wa bainahu yawm al qiyamati ya rabbal 'alamin اغفر لنا ولوالدينا ولجميع المسلمين الحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أكرم خلقك وسراج أفقك وأفضل قائم بحقك المبعوث بتيسيرك ورفقك صلاة يتوالى تكرارها وتروح على الأكوان أنوارها اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الأفضل الممدوح بقولك وأشرف داعي للاعتصام بحبلك وخاتم أنبيائك ورسلك صلاة تبلغنا في دارين عمين فضلك وكرامة رضوانك ووصلك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد أكرم الكرماء من عبادك وأشرف المنادين لطرق رشادك وسراج أقطارك وبلادك صلاة لا تفنى ولا تميد تبلغنا بها كرامة مزيد اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الرفيع مقامه الواجب تعظيمه واحترامه صلاة لا تقطع أبدا ولا تفنى سرمدا ولا تنحصر عددا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد وصل اللهم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كل ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وارحم سيدنا محمد وآل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت ورحمت وباركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر المطهر وعلى آله وسلم اللهم صل على من ختم به الرسالة وأيته بنصر والغفر والشفاعة اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الحكم والحكمة السراج الوهاد المخصوص بالخلق العظيم وختم الرسل للإبراج وعلى آله وأصحابه وأتباعه السالكين على منهجه القويم فعظم اللهم به منهاج نجوم الإسلام ومصابيح الظلام المرتدى بهم في ظلمة الليل الشفي الدار صلاة دائمة مستمرة ما تلاطمت في الأمر الأمواج وطاف بالبيت العتيق بكل فجر عميق وأفضل الصلاة والتسليم على سيدنا محمد رسوله الكريم وصحبته من العباد وشفيع الخلائق في الميعاد صاحب المقام المحمود وعبد المرود الناهد بأعباء رسالة وتبليغ الأعم والمخصوص بالشرف السعاية في صلاة العظم صلى الله عليه وعلى آله صلاة دائمة مستمرة الدوام على مر الليالي والأيام فهو سيد الأولين والآخرين وأفضل الأولين والآخرين عليه أفضل صلاة المصلين وأزكى سلام المرسلين وأطيب ذكر الذاكرين وأفضل صلوات الله وأحسن صلوات الله وأجل صلوات الله وأجمل صلوات الله وأكمل صلوات الله وأسبق صلوات الله وأتم صلوات الله وأطهر صلوات الله وأعظم صلوات الله وأزكى صلوات الله وأطيب صلوات الله وأبرم صلوات الله وأزكى صلوات الله
الله وأنما صلوات الله وأفضى صلوات الله وأسنى صلوات الله وأعلى صلوات الله وأكثر صلوات الله وأجمع صلوات الله وأعم صلوات الله وأدوم صلوات الله وأبقى صلوات الله وأعظم صلوات الله وأرفع صلوات الله وأعظم صلوات الله على أفضل خلق الله وأحسن خلق الله وأجل خلق الله وأكرم خلق الله وأجمل خلق الله وأكمل خلق الله وأتم خلق الله وأعظم خلق الله عند الله رسول الله ونبي الله وحبيب الله وصفي الله ونجي الله وحليل الله وولي الله وأمين الله وخيرة الله من خلق الله ونخبة الله من برية الله وصفة الله من أنبياء الله وعروة الله وعصمة الله ونعمة الله ومفتاح رحمة الله المختار من رسول الله المنتخب من خلق الله الفائز بالقدر في المرحل والمرور بالإخلاص فيما وهب أكرم مبعوث أصدق القائل الأنجى الشافي الحفظ الشافعين الأمين في مسؤول الصادقين بما بلغ الصادق بأمر المطلع بما حمل أكرم رسول الله إلى الله وسيلة وأعظمهم ودر عند الله منزلة وفضيلة وأكرم أنبياء الله كرام صحبة على الله وأحبهم إلى الله وأقربهم زلفى لدى الله وأكرم الخلق على الله وأرضاهم لدى الله وعلى الناس قدرا وأعظمهم محلا وأكملهم محاسن وفضلا وأفضل الأنبياء درجة وأكملهم شريعة وأشرف الأنبياء نصابا وأبينهم بيانا وخطابا وأفضلهم مولدا ومهاجرا وعترة وأصحابا وأكرم الناس أرومة وأشرفهم رسومة وخيرهم نفسا وأكثرهم قلبا وأصدقهم قولا وأزكاهم فعلا وأثبتهم أسلا وأوفاهم عهدا وأمكنهم مجدا وأكرمهم طبعا وأسنهم صنعا وأطيبهم فرعا وأكثرهم طاعة وسمعا وأعلاهم مقاما وأحلاهم كلاما وأزكاهم سلاما وأجلهم قدرا وأعظمهم فخرا وأحسنهم فخرا وأرفعهم في الملأ الأعلى ذكرا وأوفاهم عهدا وأصدقهم وعدا وأكثرهم شكرا وأعلاهم أمرا وأجملهم صبرا وأسنهم خيرا وأقربهم يسرا وأبعدهم مكانا وأعظمهم شانا وأثبتهم برهانا وأرجحهم ميزانا وأولهم إيمانا وأوضحهم بيانا وأفصحهم لسانا وأظهرهم سلطانا. بسم الله الرحمن الرحيم. اللهم كما مننت علينا بالإيمان فزدنا منه، وكما مننت علينا بالإسلام فزدنا منه، وكما مننت علينا بالعافية فزدنا منها. إلهنا تب علينا توبة نصوحا، إلهنا تب علينا توبة نصوحا، إلهنا تب علينا توبة نصوحا. اللهم يا محمد الحول والأحوال، حول أحوالنا والمسلمين إلى أحسن حال، يا غير تعال. اللهم ارزقنا الإخلاص في طلب العلم وفي نشره وفي جميع الطاعات برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا